کون؟ استاد جی، والا ڈبہ چواؤ۔ بھائی جان۔ وہ ٹوکرا خالی تھا، ڈبہ رکھݨے اتھاں رکھیا۔ اڳی دی آئی تاں گاڑی تاں۔ خالی، خالی ڈبے چاوݨ، خالی ڈبے چاوݨ۔ اے گھل وے، گھل، اے گھل۔ اے گھل دے ساتھ۔ تلوا، اے تلوا۔ اے میں کجا ٹاپا میں کڑی دی آواز کیوں نہ ہتھ نہ چھک سڳاں۔ اے آ ڳئی ڈالی، اے آ ڳئی ربو۔ توں جیویں دی وجہ آئی بڑکا تروٹی وچ رکھ دے۔ ربو، اے آ ڳئی ریک۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اور تک تیرا مال نکتا پیا، گݙی لوڈ تھیندی پئی ہے۔ میں غریب دی بڑا اور تے کر۔ تان کر۔ او، ہک بندہ کھڑے۔ اے اور تے کر۔ اے گن۔ ہاں، میں ݙیکھ داݨے بھیڄیندا پیا بلوچستان۔ او ݙیکھ۔ رکھ، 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 رکھ۔ اے اپݨے سلطان پور بھیڄیندے پیوں۔ اے اپݨے سوہݨے علی پور بھیڄیندے پیوں۔ اتھاں رکھیا کیا تے؟ ربو کوں ٻلھا، ربو کوں ٻلھا میں۔ توں رکھ دے، کی رکھی بڑی؟ بھائی یار، ٹھیک میں چھانٹ پہ چھانٹ یار۔ نہیں، نہیں، اے بھائی، او خالی ڈبہ، توں نہ سݙ ماریا کر۔ لیکن اینے وچ سٹ، اینے وچ، اینے وچ سٹ، اینے وچ۔ اور تے اوے کیا کرݨا کہ ڈبہ گھلا، ٻیا گھلا۔ تیݙو ایݙو رکھ، ݙنڈی کڈھیساں میں ایݙے رکھ۔ آسی، آسی۔ اے بھائی صحیح کھا۔ او ݙنڈی والا مال اتھے رکھ۔ ہٹے۔ جتھوں، جتھوں اتھوں۔ ایݙے بڑا، ایݙے بڑا۔ بھائی ایݙے آ، اتھے رکھ۔ اے ݙنڈی والے داݨے وچ پا۔ پچھے تے کر۔ تلویا ماما، تلویا، تلویا۔ کیوں کہاں تھا بھائی؟ اݙو چا یار۔ ایݙو چا آٹا پا۔ ماما، نہیں سر، نہیں سر۔ ݙنڈی تے ݙیکھ بڑا، ڈبو، ݙنڈی تے ݙیکھ بڑا۔ ݙنڈی ݙیکھ بڑا۔ ݙنڈی تے ݙیکھ بڑا۔ اُتے توں چڑھ کے، اُتے نہ چڑھ۔ ادھر آ چڑھ۔ ڈبے چا آیا کر کیتے۔ چا، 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 چا۔ چھانے لا کے کیا ہے؟ چھانے ڈبو۔ ڈبو چھانے۔ او ڈبے جیڑھے 11 کھڑے نے، او چھانڈ۔ صفائی چلی جا۔ اے جانی چلدی ہے، مطلب کر جلدی۔ میرا تو چلا نا تیرا۔ ڈبہ نال کر۔ ڈبہ نال کر، رکھا۔ گھل بھائی، گھل، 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 گھل۔ کوئی جندرا نہیں ملدی ماری۔ اے مار۔ کم کر ہاں۔ دیکھو کہ لوڑے نہ مار۔ ٹاپا گھلا، ٹاپا گھلا، چل، جنہاں کھا پیا ہوئے، انہاں گھلی، ٻیا گھلی۔ چھانڈ لینا ہی کون۔ بم پلس آوی ہے۔ اڄ جی میں جی رکھ سوہݨا۔ اے کینچیاں پلیاں سرگودھا ساکوں آن پوائے نے۔ کینچیاں پلیاں نے۔ اے میرے کے فقیر والے کے گئے پادی ودے۔ کنوں کٹنے پیا ابا۔ اے کیڑھا سئیں؟ کڑک والا ہے، ݙنڈی والا ہے؟ اے سئیں ݙنڈی والا ہے۔ ݙنڈی والا تے کھرا اول چھانڈ۔ کلیاں نہیں، کلیاں یہ جڑے ہوئے کپے نہ بیٹھو۔ ڈبل کرنے کلیاں نہیں، کیلے نے۔ سٹور دا مال ہے، سٹور دا۔ سٹور دا مال ہے سوہݨا۔ ڈبل ڈبا جاوا۔ ڈبل سٹور۔ راجا۔ ڈبا پروں گھلواوے ناتی والا۔ بس، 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 مہربانی، ونڄ حالی خارج۔ کر، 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 کر۔ ایندے مطابق کیڑھا مال ݙے؟ اول ہے سئیں، اول سئیں۔ کیڑھا، کیڑھا؟ اے والا، اے والا۔ اے والا چھانڈ۔ اے چھانڈ۔ پرلے۔ پرلے، اول ہے۔ پرلا صافی ہے سئیں۔ اے گھنو سئیں۔ اے سئیں ساݙا چھنڈاوا ڈبو جی۔ اے ساݙا ڈالی آندا پئے، ٹاپا چاہیدے۔ دلہ ڈالی 8000 روپیہ تنخواہ گھندے۔ مال وی کری پورا کڈھے دا۔ ولا ٹھڑکیاں بݨیندے، ولا مچھیاں وٹ ویندے۔ آخری اک لیبر منہ دھوئے نہیں آندا۔ آخر لیبر منہ دھوئے نہیں۔ لیبر کوں آہدے، میݙے واروں کم کرو شام کوں۔ چپ مار کے۔ گٹر توں، گٹر توں دھوئے ہے۔ ادھر دی کھلا چھوکری گئی ہے، ہاں۔ ڈبے نال گئی، کتھے کوئی انجام کدے کاپڑی۔ فلٹر کٹ یار۔ ویسے سارا چھڈاوا ڈبو جی۔ او ویندا وے چھنڈاوا۔ مال پراݨا وا، ترا لاندا پاندا۔ اے ساݙا چھنڈاوا جی، اے ڈھولا جی۔ او ڈالی آ ڳئے وچ، چتو ڈالی۔ لوا کٹوایا ڈنڈی والا۔ ویسے ساݙا کٹاوا ٻیٹھے ببلو خان۔ گنجا کٹاوا۔ اوئے، ارے تے نکل ونڄ، ہٹ ویندا۔ کم کرݨ انہیں کوں۔ لا، لا، 10 میٹر، میٹر۔ وݙا کٹاوا، ٹھنڈا ڈوبھا ہے۔ شام کو والا۔ اے ساݙا کٹاوا جی، ہک بجے وی ٹاپے ݙتے تے اوہ وی 3 وڄے ہانوں کہے سویلے کول، 8 وڄے کول آتے۔ بجے 9 وڄے، 10 وڄے پڳلے۔ اے ساݙا کٹاوا جی، اینکوں 60 ٹاپا ݙیو، 12 وڄے تک فائنل کر چھڈیسی، ڈبو جی۔ ڈبو جی۔ ہاں۔ طارق، ویڈیو والا ہک منٹ دا۔ ہوں، ݙس۔ کتھوں؟ اے صافی دی بھر ویندا، صافی دی۔ اے سئیں کیڑھا مال دا ہے؟ اے اول دا ہے سئیں۔ پرلا؟ پرلا چھانڈ ہے سئیں۔ چھانڈ ہے جی۔ اے سئیں کتھاں ویسی اول دا مال؟ اے سئیں انڈیا والا بارڈر تے ویسی۔ آہو۔ ٻاہر ویندا رہندا سئیں۔ اپݨے پنجاب کونی آندا بھائی صاحب۔ اپݨے کھیرے، جامے، پولے، سمیجے، کونی ویندا رہندا۔ اے سئیں ساݙا نواں کٹاوا جی، عادلی گنجا۔ کر کر، یہ کیا ہے؟ یہ کیا ہے؟ عادل، کیا چیز ہے عادل؟ اے مال ہے۔ مال ہے۔ کھڑے دا مال کھوتی دے صافی دا۔ اے دے، اے دے۔ اللہ اللہ کر تھی پوی ڈبے۔ میں سویلے ݙیندا پیا۔ کر کر، بڑی چھانڈ ہے نا۔ توں تاں تکڑا ہیں، ڈھائی مݨی بوری چا گھنی۔ تیݙی سٹ والا ٻے نال وݙے چی ویندے۔ باغ ہے، دیکھو۔ نا طارق۔ ہاں۔ اے دیکھو، اے سارا باغ کھوتا کھلے تے دیکھو ٻوٹیاں کیویں صفا ہوندیاں دیکھو۔ اے دیکھو۔ پاݨی بھریا پیا۔ اور دیکھو۔ زور دا لا کر، لا، زور دا لا۔ اے فلانا بیٹے، فلانا بیٹے۔ اور تیرے میں کروں، میں لا۔ اے سئیں ساݙا چھنڈاوا ڈبو جی۔ چھنڈاوا ہے، کٹاوا بھی کرتا ہے، چھنڈاوا کرتا ہے۔ یہ دو، یہ تیز چھنڈاوا ہے۔ اور یہ بھائی ایک سال ہو گئے تھے۔ یہ ڈھولا۔ وہ کنڈا ہے۔ وہ کھڑے۔ یہ چھنڈاوا ہے، بڑا چھنڈاوا ہے۔ تکھا کٹاوا ہے۔ جی ہاں، یہ بڑا چھنڈاوا ہے۔ تسی اُرے کم کرو، ویڈیو کوں چھوڑو۔ او ڈبے چاؤ، دیکھو کیسے کرتا ہے، دیکھو۔ او چار ڈبے چاؤ، ایک وچ پاؤ۔ پلی رکھ۔ اے دیکھو سائیں، ساݙا بڑا کٹاوا میم آ ڳیا۔ کرے صاحب۔ گنتی کرے صاحب۔ اے بڑا کٹاوا ہے۔ ڈبی۔ اس کا نام وسیم خان ہے۔ ڈبے چاؤ، ایک نال مار لو۔ اے جی چھنڈاوا ٻہہ ڳیا رب نواز جی۔ دیکھو کیسے تیز چھانڈ رہا ہے۔ دیکھو کیسے تیز چھانڈی کر رہا ہے۔ یہ دیکھو ڈبو صاحب ایک ٹاپا لے آیا، 2 منٹ نہیں ہوئے، ٹاپا خالی کر لیا ہے۔ تصویر سے نہیں آندی۔ خالی ڈبہ چاوا، خالی ڈبہ چاوا، جلدی۔ توں چاوا، ہک توں گھلی آ۔ جلدی چاوا، جلدی چاوا، جلدی چاوا۔ ماما، گھلا، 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 نظری والا توں گھلی آ۔ چاوا، چاوا، اُرے چاوا۔ اُرے چاوا، نہ کتر اے جی ساݙا بڑا کٹاوا پرویز حسین۔ دیکھو، ستن وچ چولا پیا۔ ایسے ݙوجھا کٹاوا آ ڳئے، دیکھو، نہیں ہے، 25 ٹاپے جو، 25 ٹاپے نہیں بھر سڳدا۔ اے دیکھو، اے گنجا وے، اینکوں تاں پنج ٹاپے جو ݙینہہ نہیں بھر سڳدا۔ گھروں بھڄ پیندا، سر گودے ویندے پیو۔ تساں تاں بھر سڳدا۔ نہیں، میں تری بھر۔ اے بھائی ساݙا ٹاپا ݙیندا پیا جائے، کن پٹی پئے تے کٹی۔ بھائی، اے کٹاوا، تیز کٹاوا۔ اے سائیں پرویز آیا کھڑے، قینچی صاف کریندا پیا۔ ہاں سائیں۔ ہاں سائیں۔ گھیل میرے پیر تے چڑھ ڳئے۔ موبائل لے ویسی۔ اے ٻئے گنجے کوں ݙیکھو سائیں، اے کنوں چیندے۔ کنوں کھاندو سو۔ بیچتا کتے میں تیرے یار کوں؟ کیڑھے کوں؟ باغ والے کوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تیرا یار کر دے تھے۔ کیا دے؟ ارے یار، توں میں بڑا غصہ ہو ڳیا جنو۔ چوکھے ݙے ڳئے؟ جلیبی دے ݙے ڳئے۔ 1000 روپے ݙے ڳئے، 1000 روپیہ۔ جلیبی دا ہوتا سادہ۔ نظری والا ڈبہ ٻیا گھلا۔ طارق شاہ، طارق شاہ، بس کرو۔ بس کرو۔ پیسے جیب وچ ہی بیٹھا۔ 1000 نہ ہووے، کیا لینا میرے نال؟ چا، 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 چا۔ بہو دے کیا کرنا کھڑی؟ چا، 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 چا۔ گھنو، با، گھنو، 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 باش بلا لے چھو۔ گھلو، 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 گھلو۔ نہیں، میں تے اڳلی جیب ہے بیٹا۔ بیچو، بیچو۔ اتھوں کوئی بندہ میرے ناں کے اٹھی تے ڳیا کدے۔ اٹھی میں کدے ڳیا اٹھی تے۔ تیرے کول ہک ٹاپا نہیں جاتا۔ کیرا کہیں کا نہیں چݨیا؟ کیرا؟ ہاں؟ کیرا تازہ چݨیے تھے۔ تازہ چݨیے اندر۔ وے مالٹا کھڑے دا صافی مال ہے۔ کتھوں محنت کر کر پایا۔ میں آہدا کیرا ہوندے تو پا دو۔ اے ہݨ جیڑھا لائناں مار ڳئے نا۔ اے سائیں چڑی ڳئے وچ کھڑے چائے۔ اے ݙنڈی کر توں ببلی۔ ابا ݙنڈی میرے کول نہیں کڈھنی، زخمی کر ݙینا مالٹے کوں۔ ہر کنوں کھا کے نہ والا۔ ہاں، اے نہیں تھی سڳدا۔ اے مال کھڑے چلے۔ ہاں، چنڳا کیتے نہیں، واہ۔ ببلو کنے سکھیا کر رات دا نام مراد آ۔ ٻیا چاوا، ٻیا چاوا، ٻیا چاوا۔ موگن۔ اتلے نہیں چاوے، تلے جیڑھے لادن جے کے چاوا۔ چا، چا۔ او چار ڈبے پن چاؤ یار۔ چاوے۔ اوئے، او چار ڈبے چاؤ۔ دم والا کینے کھاوے میرا؟ دلال جیڑھے لاسن چھانڈے چاوا، ببلی جیڑھے اتے ٻیٹھی ہے۔ ببلی گھل چل بھائی آئے۔ استاد جی ہٹا ہے، اڳوں۔ اڄ گلاب جامن کھاندے پیوں، صحیح ہے؟ ہاں۔ گلاب جامن۔ طارق صحیح نہیں؟ گلاب جامن رتے۔ ہاں، پاگل ہاں۔ گلاب جامن کدی کھادا ہی؟ پرسوں ست کھا ڳیا، دھی چود۔ چاؤ، چاؤ، ڈبہ چاؤ، ڈبہ چاؤ۔ اٹکا نے یار۔ اے ببلیا۔ اے ببلی۔ پلے پھڑ، پلے پھڑ۔ 140 روپے یکا۔ اٹکا نے یار۔ اے وٹی، اے وٹی والا، کیا رنگ بٹن کھڑ گئے؟ کھڑ، کھڑ۔ بار، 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 ببلی توں بار۔ 12 ڈبے ویٹی ٻیٹھا میں سب۔ والا پہلے، وہ بھرا میں۔ نہ ون٘ڄو، نہ ون٘ڄو۔ وہ بھرے پہلے۔ اے والا لائے۔ منگا اے والا۔ مالے چھڑواؤ یا کا والا لا۔ چھانڈ ݙے ہن پہلے۔ پچھوں یار ٻیا پے ڳئی ہے۔